کلمہ سݨا، کلمہ سݨا۔ کلمہ آوے یار۔ سݨا۔ یاد کر پئے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ السلام علیکم سنگت، خیریت ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ خیر صلاح ہے؟ جیویں تساں ݙیہدے پیو ساݙا یوٹیوب چینل، سارے دوستیں کوں سب کنیں پہلے جمعہ مبارک۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ سارے دوست آئے ودے جمعے دے اتے انشاءاللہ۔ جمعے توں بعد سنگت بڑا حال وی لگ رہے سنگت نال۔ کیویں پیر؟ اڄ نے کوں جمعے دے بعد انشاءاللہ اے سعودی عرب دے چنڳے چنڳے نظارے ݙکھینے۔ وݙی یار۔ ماشاءاللہ سنگت ݙیکھو، نظارہ ݙیکھو۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ مخلوق ݙیکھو ویندی پئی اللہ دے گھر۔ جمعہ پڑھسی، توبہ کریسی، جھکسی اوندے اڳوں۔ نظارہ چیک کرو، ماحول چیک کرو، ماشاءاللہ۔ ولاگ بھی بنا رہے تھے۔ جمعہ مبارک۔ جمعہ مبارک بھائی جان۔ سنگت ماشاءاللہ ماحول اڄ آپ ہی بݨیا تھا، بادل ہن، بارش آ ویندے واسطے مری بݨ ویسی۔ جمعہ مبارک بھائی جان، جمعہ مبارک۔ جمعہ مبارک مرشد۔ جمعہ مبارک اللہ۔ جمعہ مبارک بھائی۔ جمعہ مبارک بھائی۔ جمعہ مبارک استاد جی۔ ہاں، ݙیکھ۔ کوئی حال کائنی۔ کوئی حال کائنی۔ جمعہ پڑھی ویندے ہو۔ ہاں۔ سنگت تہاکوں پہاڑ دا ماحول ݙکھیندے ہیں، تہاکوں پارک ݙکھیندے ہیں اتھوں دا۔ تے باقی تہاکوں مرشد نال آہدے بھی کیا سین ہے اتھاں۔ مرشد کیݙو دی تیاری ہے؟ انشاءاللہ گھر دا بھی کو ماحول ݙکھائی ویندوں رستے۔ ٹھیک ہے، پہاڑ دا، پارک دا؟ ہاں، پہاڑ۔ وݙی آتی۔ سنگت تہاکوں نظارہ ݙکھیندے آئے۔ آؤ مرشد، ٻاہر دا ماحول آپ ہی بݨیا ہوئے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ سنگت چیک کرو نظارہ۔ ماشاءاللہ، خوبصورتی چیک کرو سنگت۔ پہاڑ کے پاݨی کی ویندا پئے۔ وݙی آتی۔ تہاکوں ماحول ݙکھیندے پارک دا سنگت والا۔ سنگت اڄ وت تہاکوں ٻیا وت نواں ماحول ݙکھیندے آئے۔ وݙی آتی۔ ایویں سارے نال نال راہوݨے، محبتاں وی ونڈݨے، جیویں ونڈیندے کھڑو۔ وݙی آتی۔ آؤ استاد جی، کتھاں پچھے رہ ڳئے تساں؟ اختر خان کوں آؤ۔ آ ڳئے، آ ڳئے۔ پارک ݙکھاؤ۔ آؤ اختر خان، وݙی آتی۔ آ مرشد، کتھاں رہ ڳئے مرشد؟ آؤ سوہݨا بھرا۔ اللہ جمعہ نماز پڑھی سے خیر دی۔ ماشاءاللہ تقریباً ساݙے گھر کنیں 10 کنیں 12 منٹ دا سفر ہے۔ تے اوندے سامݨے بالکل پارک دا کوئی نہیں ہے۔ ماشاءاللہ موسم آخری بݨیا استاد جی۔ ماحول چیک کرو۔ جی مرشد۔ ادا عمران نماز پڑھے سے ماشاءاللہ خیر دی۔ ماشاءاللہ۔ اے مسجد سامݨے اے پارک ہے، کیونکہ تیکوں اتھاں بہت عرصہ تھی ڳیا، سب کوں ݙسے سے پارک ہے یا کوئی نقشہ بݨیا پیا ہے۔ 12، 13 سال ہو گئے۔ اچھا، ماشاءاللہ۔ 12، 13 سال جو تھی ڳئے، اتھاں جو اساں اے نظام پہلے دا ہا پیا، لیکن اساں کوں لوکیں ݙسے۔ اچھا۔ اتھاں اے پچھلے پاسوں پارک ہے۔ ٹھیک ہے۔ لوک نماز پڑھ تے نکلدے ہن، عید نماز اتھیں تھی، عیدگاہ ہے وݙی۔ بالکل اتھیں پڑھی اساں۔ چشمہ لڳدا پئے، اوریجنل کائنی ہے، مصنوعی ہے۔ اچھا، ایندے وچ پاݨی نکلدے ایندے وچ؟ ہاں۔ ماشاءاللہ۔ ہاں، تے ایندے وچ پاݨی آندے، لوک نظارے ݙیندے، انجوائے کریندے۔ باقی ٻاہر بیٹھے کتے۔ سب تقریباً نجران دے وچ 13 سال تھی ڳئے۔ تاریخی قدیمی شہر ہے۔ ماشاءاللہ۔ ہک نجران دی او جا وی ہے جتھاں تے قرآن پاک دی آیت نازل تھئی ہے، او جا دا ناں ہے اصحاب الاخدود۔ اصحاب الاخدود، انشاءاللہ تہاکوں او وی ݙکھیسوں سنگت۔ ٹھیک ہے نا، اتھوں کنے ہے 15، 20 کلومیٹر دور۔ ٹھیک ہے۔ سعودی عرب آئے جیڑھا جوان، اے جوان ودا غلام شبیر سرانی۔ اللہ ایندی حیاتی رکھے، بلوچ جوان ہے، قدردان جوان ہے۔ پارک دا ماحول کیویں پیر اتھاں؟ ادا ہک تاں ماشاءاللہ اڄ ہوا بہترین گھلی کھڑی ہے، گرمی وی کائنی ہے جتنا۔ ماشاءاللہ۔ ہاں، اللہ دی رحمت ہے، انشاءاللہ تے پارک ݙکھیندے ہیں۔ موسم ٻہوں ٹھڈا ہے پیر اڄ۔ ہاں، موسم بہترین ہے۔ مری بݨے والے تھا، فل ٹھڈی ہوا ہے۔ اے چیک کریسو سنگت۔ سنگت پارک چ آ ڳئے تاں پارک دا ماحول ݙکھیندے ہیں۔ کیویں مرشد؟ ہاں، پارک دا ماحول ݙکھا سنگت، ماشاءاللہ۔ اے تے ہالے انٹری ہے پارک دی۔ بس اندر ونڄ کے تاں ماحول ݙکھیندے ہیں سارا۔ وݙی آتی، وݙی آتی۔ اے چیک کرو سنگت ماحول۔ سنگت ہی ساری آ ڳئی ہے۔ آؤ مرشد سئیں، آؤ۔ اے چیک کرو سنگت ماحول، ماشاءاللہ آخری ماحول ہے جی۔ ایں سائیڈ توں چیک کرویندے ہیں۔ اے ماحول ماشاءاللہ پیارا ہے۔ سنگت اے ویو چیک کرو ماشاءاللہ پارک دا، اے پارک ہے سارا۔ اے چیک کرو ماشاءاللہ پہاڑ دے چار چفیر پہاڑ ہے۔ سنگت نظارے چیک کرو ماشاءاللہ، ماحول چار چفیرے پہاڑ ہے۔ ٹھیک ہے سنگت، ماحول آخری ہے ماشاءاللہ پارک دا۔ کیویں مرشد، ماحول پسند آئے؟ ہوا تاں بہترین کھلی کھڑی ہے، بس ٻئی ڳالھ کائنی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ او پرلے دا ترک ݙکھیا وے، رات کوں ہلݨ لڳ پیا، اودا ترک پہ بھنیا بھرا دا۔ کیمرہ کھولوں بھرا، اتھوں کر کھڑ دے۔ کلہوکا کمال کیندا ہی؟ ہاں۔ اے لسی دا۔ تیݙا گوݙا پکڑے ودے؟ ہاں، چیل پکڑی ودی ہے۔ اساں فٹ ہے، کشا کیویں کاڑی پکڑی پئی ودی؟ کیا کروں گے، ݙسو؟ نال سنگت تھی، اتھے ونڄ کے ٻہہ ڳئی۔ آپ کو لڳدے کہ پریشان ہوئے سارے، بور تھیا ودا۔ ہیں؟ سنگت نظارے چیک کرو، ماشاءاللہ۔ گرمی اتھاں کائنی سنگت، پہاڑ چار چفیر نال پارک ہے۔ موسم چیک کرو تساں۔ اپݨی زندگی اچ کیڑھا کیڑھا فروٹ کھادی ودی؟ ادا اللہ دی رحمت تے شکر ہے، میں تے ادا کوئی ایہو جیہاں فروٹ کائنی جیڑھا اساں چھپا ڳئے۔ الحمدللہ سارے پھل۔ لیکن جیڑھی دھوکے دی چس ہی، وت ٻئی چس کائنی۔ ہائے واہ عمران، ہیں ڳالھ کنی مکا چھوڑی۔ وݙی آتی، وݙی آتی۔ مرشد، کوئی بٹ کڑاک تے سݨا یار سنگت کوں۔ کیا the but کڑاک سݨاؤں؟ لسی ڈھیر ودا کھڑے، بھرا دا جوڑ پکڑے کھڑے آتی ہو ایسے۔ آکھے سی، چیز کہیں دی ہئی چور چیندے ہن۔ واہ واہ۔ منڈھ توں چغلیاں لغور چیندے ہن۔ وݙی آتی آ۔ اڄ تاں یار یاریں کوں مرشد مرویندن، کل تݨی تے یار پور چیندے ہن۔ ہائے ہائے۔ وݙی آتی بھرا، وݙی آتی۔ وݙی آتی۔ ادا سݨا دے، کجھ سݨواں۔ ݙوہڑا سݨوا سارا۔ سݨوا، بسم اللہ، گھنو۔ کیمرہ کھول لے۔ کیمرہ کھول۔ سݨا، سݨا، ݙوہڑا سݨا۔ سݨوا، سݨوا اختر۔ او سی۔ کلمہ سݨا چھوڑ، کلمہ سݨا چھوڑ۔ ݙوہڑا سݨویسی بھائی یار، توں گھن۔ اختر زور لا۔ گھن۔ کوئی سٹ مار چھوڑ، عطا اللہ، ہاں، گھن۔ عطا اللہ گانا۔ کیتی ودے؟ گھن۔ نہ، نہ، ہݨ میکوں یاد ہی کائنی۔ اچھا۔ اصل پہلے ساکوں کتاباں بھر بھر سݨائے۔ رات دا توں جھلیندا نہ ہوئی۔ یار، کلمہ سݨوا استاد، کلمہ، کلمہ۔ کلمہ سݨا، کلمہ سݨا۔ کلمہ آوے یار۔ سݨوا۔ سݨا۔ یاد کر پئے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ ماشاءاللہ۔ کلمہ سݨاؤ جا۔ نہ تے اڄ مسلمان تے کروں تہاکوں۔ اچھا، میکوں گمان تھیندا ویندے۔ واہ واہ۔ زمانہ حیران تھیندا ویندے۔ واہ واہ۔ اتھاں لکھاں فساد پوسن مرشد، جانی جوان تھیندا ویندے۔ ہائے۔ وݙی آتی، وݙی آتی۔ اساں سوچے جو سکتے کوں بچاؤں ہا نہر دے واتوں۔ وݙی آتی۔ ملک عمران۔ واہ واہ۔ اساں سوچے جو سنگتیں کوں بچاؤں ہا نہر دے واتوں۔ وݙی آتی۔ مگر ساݙے سبھے سنگتی بݨے خود نہر پھردے ہن۔ واہ واہ۔ ساکوں روکن سڄݨ دے گھر توں نہیں ونڄݨا جو خطرہ ہے۔ واہ واہ۔ مگر ٻاہیں چ ٻاہیں پا اوندے بازار پھردے ہن۔ اساں سوچے جو سنگتیں کوں بچاؤں ہا نہر دے واتوں، مگر ساݙے سبھے سنگتی بݨے خود نہر پھردے ہن۔ وݙی آتی مرشد، وݙی آتی، ݙکھ نہ ݙیکھاں۔ اے آندا پئی ودا۔ پیٹ ڈھیر بکھ لڳی کھڑی تے۔ بکھ ہے مخلص سڄݨاں دی۔ واہ واہ۔ پیسے نال پیار نہیں۔ واہ بھائی واہ، بہت خوب۔ بھائی اوئے۔ کیا وڑے؟ ݙوہڑا مک ڳئے بس، پیسے نال پیار کائنی ہوندے۔ مرشد، ہاں۔ منافق دی نشانی کیا ہے؟ منافق دی نشانی؟ جی ہاں۔ منافق بھائی جان، اے ہے جو جیڑھے ویلے تہاکوں بخت تھیوݨ پئے ویسی، تہاکوں عروج تھیوݨ پئے ویسی، تاں منافق تہاݙے کے سائیڈ کرݨ پئے ویسی، تہاݙی منافقت کرݨ پئے ویسی، تہاݙا عروج نہ ݙیکھ سڳسی۔ تہاݙی کوئی خوشی دے وچ خوش کائنا ہوسی منافق۔ وݙی آتی۔ ہاں، وݙی ڳالھ ہے۔ لیکن منافق کوں ہر ڳالھ دا پتہ ہوسی۔ ہاں۔ سچ دا ساتھ نہ ݙیسی۔ زندہ باد ملک عمران، وݙی آتی۔ کیا حال ہے؟ درست کرو۔ ݙیسیں حال۔ اللہ دی رحمت ہے، خیر ہے۔ سوہݨی زندگی دا۔ شکر ہے، کریم آل محمد دی کرم نوازی ہے یار۔ جے تئیں حسن ای خان سݙیسیں۔ واہ واہ۔ خان آن جھکسن۔ ہاں۔ توں اکڑیسیں۔ ٹھیک ہے۔ حالی عاشق اٹھی کھڑدن۔ ہاں۔ چاہ منگواؤں یا بوتل پیسیں۔ صدقے، صدقے۔ اور تے ماری۔ پورے ولاگ دے وچ نہ بھرا تھوڑا کھلیے، نہ کوئی ڳالھ کیتے سی۔ کمنٹ ݙسݨا ہے۔ ݙسیسو، اے جی ساݙا کمرہ کھلیا ہویا سی، جیڑھا جوان ہویا سی، بخشش کائن سی۔ ہاں، ݙیسی۔ کیا کراں؟ اللہ سے۔ مرشد پچھ یار، ایکوں کیا ہے؟ مسئلہ کیا ہے ایکوں؟ پچھ یار، کیا ڳالھ ہے؟ ایندے ہاں ہی درد ہے کیا؟ تیکوں سارے کنے کوئی مسئلہ نہیں۔ درد پوی، میرے ہاں ہی درد کیوں؟ ہاں ہی درد ہے، تیکوں چیک کروانے۔ ہاں ہی درد ہے۔ تیکوں دے۔ ہاں۔ کیا دے؟ ادے تے کہیں لئی اتھاں درد ہے، کہیں لئی اتھاں، میں کہیا ہتھ درد۔ سنگت ویندے پیوں جا تے اپݨی۔ کیاں پیر؟ ہاں، انشاءاللہ سنگت۔ تے ماحول ݙکھائی ݙیوں۔ ماحول آخری ہے ماشاءاللہ۔ سنگت اتھوں کنی اساں او تک بھڄدے کھڑے ہیں۔ اپݨی جا تک اے پارک پورا۔ 1.5 کلومیٹر بݨدے۔ زیادہ بݨدے، آوݨ ونڄݨ دا۔ 2.75 کلومیٹر بݨدے۔ ہݨ تاں نہیں ویندا کھڑا پیر توں۔ پہلی دیوار جنگا چڑھدا۔ اچھا۔ سویرے کم نہ تھئے۔ ساجد، اے سوال۔ ٹھیک ہے، دعا الحمدللہ شکر ہے۔ سنگت ٹھیک ہو، خیر ہے؟ اللہ اکبر۔ اتھوں یار آواں ݙے، ایہو جمعے دی تیاری کیتی سے، کیوں خیر نال جمعہ پڑھے سے۔ وݙی آتی۔ بھلا میں پارک دا موڈ بݨ پیا سا کہ ماحول ݙیکھوں۔ پارک کے ڳئے ہیں، چکر شکر لائے سے، گھومے سے، ہݨ والا واپسی ولے ویندے ہیں اپݨے روم تے۔ ماحول کیویں پسند آندا پیا کائے نا؟ جگلانی ݙسی، جگلانی۔ جگلانی۔ جگلانی دا ولاگ بنی چس نال ݙیندا کھڑے۔ سنگت جا تے پہنچ ڳئے ہوں۔ اڄ دا ماحول تہاکوں ݙکھایا ہے۔ ماحول آخری ہے ماشاءاللہ۔ آ عمران۔ سنگت نبوئے کی دیو تو لسی واسطے۔ ہاں مرشد۔ اللہ ولاگ دا اینڈ نہ کروں ادھے۔ ہاں۔ سنگت اتھوں ماحول ݙکھائے سے، انشاءاللہ کھانا کھاندے ہیں۔ کھانا کھا کے نہیں، ہک ولاگ پہلے پوسٹ کر دوں، ہک اڄ پچھلے ٹائم جمعہ ہے، ݙو ولاگ پوسٹ ہے سن جمعے والی دیوار ہے انشاءاللہ۔ وݙی آتی مرشد، وݙی آتی۔ سر، ٹائم واچ پورا تھیا پیا ہوئے۔ اوندا کو کیا کیتے چینل دا؟ ادا ساݙے چینل کوں سبسکرائب بھی کریسو، میکوں آکھݨ آندے پیر دا پیا مطلب لیا کہ سبسکرائب کرو۔ ہاں، میکوں سبسکرائب نہ آندے۔ او گھنٹی دے بٹن گھنٹی کوں ٹڑنگ کرݨے، ٹڑنگ۔ او کن کڈھسی۔